मुझे क्या न मेरे खुदा दिया, मेरी दीन दुनिया की नियामत मुझे क्या न मेरे खुदा दिया, मुझे भी गुलामी औलिया, मुझे इश्क वरा दिया। मेरे ख्वाब में तेरी दीद हो, तेरी दीद हो, मेरी दीद हो, ये मुझे भी जलवों की भीख दे, ये मुझे भी जलवों की भीख दे, तेरे दर पे दामन बिछा दिया, तेरा नाम सुन के मचल गया, तेरा नाम लेके संभल गया, मेरे तेरे लम्हे है तुम्हें जल गया, तेरे जिक्र ने वो मजा दिया। ये नाज ये अंदाज हमारे नहीं होते, ये नाज ये अंदाज हमारे नहीं होते, झोली में अगर टुकड़े या रसूल अल्लाह तुम्हारे नहीं होते, मिलती ना अगर भीख हुजूर आपके दर से, मिलती ना अगर भीख हुजूर आपके दर से, इस ठाठ से मर्दों के गुजारे नहीं होते। बेदाम ही बिक जाइए बाजार नबी में, इस नाम के सौदे में खसारे नहीं होते, इस नाम के सौदे में खसारे नहीं होते। अज़ीज़ान मोहतरमीन, काबिल सद वाजिबुल एहतराम सादात किराम, जी वक़ार मुफ्ती साहब पंहिंजे गाम जी मिलकुरा हेॾां असांजे मामा हुसैन शाह जे जेको आहे से कुब्बे जो जेको आहे से जशन अने हिन मज़ारा हाज़िरी ॾिनो अने असांजी जेको इन बुज़ुर्ग जा जेके वाक़िया हुआ असांजे ख़िदमत में पेश कयो। हाणे मुंहिंजी त ॿोली उर्दू न आहे, मुंहिंजी ॿोली कच्छी, जरा आंखे अहिड़ी मौज अचे अहिड़ी हिकिड़ी ॻाल्हि जेको आहे से आउं कच्छी में ॻाल्हि सुणायां, कारण की उर्दू त मुंहिंजो जेको आहे से आउं ॿोली नथो सघां, पर कच्छी त आउं ई चाहियां थो जी जेको बुज़ुर्ग थी विया एॾा मिड़े ई बुज़ुर्ग आजू बाजू में थिया आहिनि, परिया न आहिनि, परिया न आहिनि, एॾी असुलु गाम आरिखान, आरिखान अने पोइ एॾा नंढी ॿेर वॾी ॿेर भोलाई एॾा त जेको असांजा मामा हुसैन साहिबु वारी मेहंदी वारी हुआ, त मेहंदी वारी वारे खे ख़बर हूंदी, पोइ एॾा आया वॾी ॿेर जी मिलपुरा त हिन खे ख़बर हूंदी। आउं ई चाहियां थो जी मिड़े ई हिते बुज़ुर्ग थी न गुज़रिया भला इन में ॾाढो फ़ाइदो कयो हासिल कयो, हेॾी मिड़े ख़ुदा जे वास्ते मां पोइ पंहिंजी सरबत हे हे करी दी मिठी हरो भीड़ जी आदत न आहे मुंहिंजी पहिला थी। ऐं भला हिते मिड़े हुआ असांजा मामा बादशाह जा मुड़ी थी हुसैन जा मामा जा मुड़ी थी, ऐं गोर त आउं वटि उन जो वेली हो, अल्लाह वटि हो, आउं वटि न हो, पोइ ऐं रोना ने पोइ मणे पछताया। पोइ हेॾा आया ठुमरी जी सरज़मीन मथे असांजा हुसैन जा मामा, हेॾा बि जेको आहे से गाम जी मुंहिंजो गाम जी मूंखे ख़बर आहे सॼी सुमर जो गाम आहे सॼो, अने हेॾा मूंखे ख़बर आहे सॼी जी एॾा ई बड़ा वीचारा ग़रीब माण्हू आहे, पर इन जे कदम जे सदके में ई गाम गुल गुले गुलज़ार बणी वियो आहे। ॿाहिरि जे पहले गोरा उरिया त उन्हीं को गुले गुलज़ार बणी वियो। हाजी आसम जा मामा ई जेको आहे सेठा गोलाई जे मिलने कुरा हुआ, इन जी अहिड़ी आदत हुई ख़बर टेशन मथे पुॼे ने गोलाई रोंदा हुआ, अने रोंदा हुआ गोलाई में, अने जिन हाणे बस वीचारा रामवाड़ा बस हूंदी हुई, रामवाड़ा बस, रामवाड़ा बस में जेको हूंदो अने उतरी करे ने दरवाजे में ॿियो बि कंडक्टर जी जॻह मथे पहिला कंडक्टर जाम बि मथे ईंदा बस से, त पुछे तव्हांखे अबा ही गोलाई, अने फिर रोंदा गोलाई आहे, घर इन जा गोलाई, अबा ही गोलाई आहे, त ॿिया जेकी पैसेंजर हुआसीं चई साईं हा ही गोलाई आहे, गोलाई आहे, हा आहे अबा असीं भुली वियासीं, असीं भुली वियासीं, हा ही गोलाई, हलो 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 गोलाई। هي انهي جو حال هو. عزيزان محترمين هي دل کي جيڪو آهي سي لڪائي جي ڪوشش ڪري ٿي. يا ننڍي علائجي جي جيڪو آهي سرزمين مٿي شايد هن واگهيري کي آمنتراڻ ته هئي پر آيا هوندا ته هيڏانهن انهي سين ملاقات ڪري ڪن ٿا. آئون گواهه انهي کي ڏيان ٿو واگهير ننڍي علائجي جا نه ته آئون اوهان کي گام جو نالو ڳنهي ڇڏيان ٿو ننڍو علائجو موسو واگهير ۽ محمد واگهير رهي مڙي اڃا اتي حيات اهي. اسان جا ماما هوڏا بادشاهه ميان ماما هوڏا جيڪو آهي سي لائجي ننڍي جي منڊي ڪورا هئا. هاڻي ننڍي لائجي جي منڊي ڪورا ڪيئن هئا؟ هو پنڊ بادشاهه ميان ماما پنڊ مڇوي جي منڊي ڪورا مڇي ماري لي ويندا هئا. پاس ئي گورنر شروع ٿيو. ڳوٺي ويندا هئاسين ته ٻاهر ساٿ گياسين. اني ڳوٺي ويندا هئاسين ته خود کي خبر هي مڙي اهڙيون ڳالهيون هيون جي هاڻي لائيٽ وگر جي جيڪو آهي سي کي لائيٽ ملي ويندي ته هي جيڪو آهي سي مريلو ماڻهو زيرو ٿي ويندو. هي ڀلا ڪنهن جا ڪم آهن؟ موت جو اڳيان اچي ڏيندو نه هي ته مڙي ولي ولايت جي نشاني آهي. مڙي ولي الله جو به ڪم آهي. ته ٻڌا معزز سامعين ڪرام حقيقت چي ملو ڪرا او جيڪو آ سي چوندا هئا اسان ته مڇوء ۾ وياسين سائين چي اسان به هليا اچي ۽ هان کي خبر هئي ته مڇوء جو نه مڇي جو جنهن جو وهي وٽ هوندو ته ان کي خبر هوندي ته ڀلا مڇي قيمت واري هيور جي طبقي جي ملو ڪرا اڳ جي طبقي ۾ گهولر مڇي وئي ٿي قيمت واري هئي. ۽ هنر مڇي ڪداچ سو ڪيلا وزن واري يا 200 ڪيلا وزن واري ملي وڃي ته هو مڇي مار ڪروڙ پتي بڻي وڃي. ايتري مڇي قيمت واري آهي. هو مڇيء جي ملي وارا بيرا وارا انهي جي عادت هئي، هو واگهير چئن ٿا. انهي جي عادت هئي جو گيڙ واري اجار هئي تنهن مٿان چڏو پهري ڇڏيندا هئا مڇوء ۾ چڏو. ۽ ان کي چوندو ابا هتي ڄاري وجهه، هتي ڄاري وجهه تون منهنجي موبائل ۾ اتاري جا چوان ٿو سي. اوهان کي چوان ٿو سي موبائل ۾ اتاري جا ۽ هوڏانهن جيڪو اوهان کي نانگ ڏيان ٿو سو هوڏانهن پڇا ڪري جا. اسان جيڪو هيون سو اهو نه هيون اسان جي واکاڻ ائين ڪري جي ضرورت ناهي واکاڻ جي لائق جيڪو هئي ان جي واکاڻ ڪرائي سمجهي ويا ته ٻڌا معزز سامعين ڪرام انهي کي هو چئن ٿا ته ابا هن ڄاري وجهه چئي ڪو ابا ڪو سائين ڄاري ته چئي ڄاري ايتري لاء چوان ٿو جو گلر ڦاسان ٿي دريا جي ملي ڪورا. ڪشتي دريا جي پاڻي جي سطح مٿي آهي. گلر فسادي اهو آ جيڪو وغيره سي مشڪرو. ان چيو سائين هاڻي هڪڙو ڪم ڪريو نه آئون ڄاري منهنجو نٿو ڦڳائين آن جو هي چڏو ڦڳائي ويندو نه ان ۾ اچي وڃ. چيو اهڙي ڳالهه آهي؟ چي ها. اهو جيڪو غير واري اچار هئي تنهن مٿي چڏو ڦيريو. اهو چڏو ڦيرائي وڌو پاڻي ۾. ها وڃ تڏهن. تون چئين ٿو ته آئين ڦيرائي وڌو هلا ٻيو گهرو. ڦيرايو هو ته ان الله جي قسم کڻي چوان ٿو ننڍي لائجي جي سرزمين مٿي آئون واگهيري ته نانگ نه ٿو اني اتي وڃي ڪري نه پڇا ڪجان هتي ته آيا هوندا نه آيا هئي ته انهي سان ملاقات ڪجان جي ڀلا هي ڳالهه سچي آهي نه ته هو چون ته ڀي اسان ڦيرائي وڌو اني ڪلاڪ وار ٿي اسين ته پاڻي جي سطح مٿي مڇو ويو ويٺي بادشاهه ميان ماما جي ڳالهه ڪريان ٿو بادشاهه ميان ماما جي ڳالهه مڇو ويو ويٺي اني ويو ويٺي نه بابا سائين ته انهي جو نه کل جو ڪلاڪ ڏنو بابا سائين کلو ٿا چي پاڻ کي ته نه ملي پر منهنجي جڏي به نه رات گلر اچي وئي آهي. ۽ ٻاجهو وارو جيڪو پٽلو مڇو وارو آهي نه اهي اچي ٿو کڻي ٿو. منهنجا معزز سامعين ڪرام جن تاڻي مڇو آيا تن تاڻي اجار ۾ ڦسيلي گلر مڇي پئي. اها سڪي آهي نه سڪي نه آهي. ڄاري ۾ مڇي مڇي ڦسي پر چڏو مٿي ڦيريل هوندو تنهن ۾ مڇي ڦسي ويندي اها سڪي آهي نه سي گلر مڇي. ته منهنجا معزز سامعين ڪرام پوء هڪڙي ٻئي ڳالهه ان ۾ ان ڪام جي ۾ نڪرا هڪڙي وقت ئي ريان ۾ ويٺا هئا چيو ابا تيار ٿيو ساڳ مصالحي جو ڪم ڪريو ٻين تيل مصالحو ڏنو چي ڪو سائين چي هڪڙو ڪارو پنو اچي ٿو پاڪستان ۾ ڄڻو آنجي دريا ۾ اسان کي آهي اسان کي آهي ڪارو پنو اچي ٿو آنجي دريا جي ۾ نڪرا ان جو سائين ڪارو پنو هن لائجي جي دريا ۾ ڪيڏا اچي چي ابا وڃو جلدي ڪريو هو ڪو 4-5 ڄڻن ۾ ويٺو هوس هڪڙو ڄڻو هليو وڃي ٿو ته پنو سامهون اچي ويٺو ان ڄاري ۾ ڍڪي ڪري ڍڪي ڪري تن تڙ ئي کيليا. چي ابا هن کي چئو ٿي پلو اسان جو اسان کي ڏئي ڏي اسان کي کائون بنائي. چي سي ڪي سائين؟ چي هو پلو ڍڪيو اچي ٿو. ڪارو پلو. پاڪستان جو پلو. پاڪستان جي دريا جو پلو. ته منهنجا معزز سامعين ڪرام هي جيڪو حقيقت ٿي ملي پر ويا اتي ته هو چين ٿي ڀئي پلو ته ڪنهن کي کپي ڪنهن کي ٿو؟ چي بادشاهه ۾ بابا کپي ٿو. اوڏانهن انهي کي چوندا هئا جاني شاهه. جاني شاهه بابا کپي ٿو. چي آئون آء ها ها ڪنهن چي بابا انهي اسان کي چئي هلايو جي آء اسان جو ته اسان کي ڏئي ڏي. ته تڏهن به منهنجي پئسا به نٿا کپن کڻي وڃو ۽ اصل جي ملي گهرا هو جيڪو آهن سي حقيقت ۾ ڳالهه آهي جن تاڻي تيل مصالحا نه مڙئي بنيا کائو بنيو ۽ جن تاڻي تيار ٿي ويو تن تاڻي پنڊ اوگرائي ڏنو ۽ سائين هلو هي رجي ويو نه کيو تن تاڻي انهي اوچو هيو ابا هاڻي مون کي بي بابا نه ڪرين تاڻي آئون ته کائي پيو نه پر ڊرو ڪري ڪيڏو آهي. هي انهي جي حال هئي ته منهنجا معزز سامعين ڪرام آئون ئي چوان ٿو جي سيئن ته سڀئي سيئن ڪيسر مليس ڪوڪ سمجهيا سيئن ته مڙي وي ۽ پاء وڌائين هيترا ڄڻا ته ڪوئي چئي آئون گيدڙ آهيان ڪوئي نه چئي هو چئي آئون سيئن آهيان آئون لولو لنگڙو آهيان سي به چوندي آئون سيئن آهيان ڀلي هتان جي ته مون کي اهڙي ٻيا پر چوندا آهن ته سيئن ته مڙئي سيئن سيئن ته سڀئي سيئن ڪيسر مليس ڪوڪ سيئن ته مڙي وي پر ڪيسر سين ڪوڪ آهي. سمجهي ويا؟ سيئن ته سڀيئي سيئن، ڪيسر منجهس ڪوڪ، ابهوم ۾ عبداللطيف تنهن لڪا ڦرن لوڪ، ڏيکاريين نه ڏيهه ڪي، سيئن پائيندي سوڪ. هي مڙا تعريفون آهن سوا مفتي صاحب جي منهن منجهان، پر آئون خدا جي قسم کڻي چوان ٿو جي انهي بزرگن جي پڳ ۾ ٿڦل پيل هوندي هئي. تعريف هيتري هئي، هيتري مڙا انهي جي عزت هئي، ۽ هيترو انهي جو وقار هو، پر انهي جي پڳ ۾ چپل نه هوندي هئي، لوگڙا پڻ سرکا برکا پهرين ۾ نه هوندا هئا. عزيزان محترمين، ۽ ماني پڻ ٿڌا ٽڪرا ڪر ڪي کائي گني، ڪنهن ڪنهن ڇوڪري جا انهي جا ايٺا هئا سي کائي گني، حال انهي جو اهڙو. ڏيکاريين نه ڏيهه کي، شينهن پائيندي سوڪ، لانگا لکين لوڪ، ڪک ڏسي ڪيسر جي. ٻڌائي صاحب جي بيت. شاهه صاحب ائين چئي ٿو، شينهن صحبت ڪر ههڙي شينهن جي، رک اندر ۾ اوچار، ابهوم ۾ عبداللطيف جي وتائي ڏيس واٽ، ماڻهن جي ميدان ۾ گجي ڪري گوگاٽ، تن ۾ رکي تات ڪار، سکج ڪيسر وٽا. هي شينهن ئي مڙئي، انهي جي بارگاهه جي ملڪ رب آيائين. اسان جا حسين جا ماما هيڏانهن آيا جنداڻي. مفتي صاحبان جي سامهين چيو هيو نه، چيو. ڏبي چيو جو مون کي ستائين جي رات کپي ٿي، چاليسو ڀريو، جنهن جڳهه مٿي انهي جو بنگلو آهي، ان جڳهه ئي ڏيکاريو ۽ ٿٻڙيء جي نئين ٿٻڙي واري سومري کي چي ڀئي آئون مري وڃان ته هن جڳهه تي مون کي رکجان، پنهنجي جڳهه ڏيکاريو. ائين نه، جڳهه ڏيکاريو، جنهن جڳهه مٿي آهي، انهي جو هينئر بنگلو اچي. ۽ انهي کي چيو، چاليسو ڀريو، ۽ چاليسو ۾ انهي چيو جو سائين اسان جو دينو ماما ۽ آدو ماما، حسن ماما، اهي مڙئي سومرا آهن، هيڏانهن ٿمڙي جي ملڪ وارا رهندا آهن. سي حقيقت جي ملڪ وارا چيو، سائين هاڻي حڪم اسان جي لاء ڪرو، مسجد جو جيڪو باجو ۾ ڏيلو آهن، مسجد جو باجو ۾ ڏيلو، ان ۾ ڄاڻ انهي جي پلنگ پئي هوندي، ان ڪيٽلي پئي هوندي، انهي جا ٿامڙا پيا هوندا آهن، ڏيلي جي ملڪ وارا رهندا هئا. حقيقت اهو حسين جا ماما ۽ حقيقت ۾ ڄاڻ انهي چيو، سائين حڪم ڪريو، چي ابا آئون آلي ڪري نه ويٺو هوس، آئون مولي ڪري ويٺو هوس، ڏسي هي. چي آئون منهنجي خدا جي بارگاهه ۾ مڱيو ٿي جي رمضان جي ستاهين جي رات منهنجي موت ٿئي، پر منهنجي مولا موت قبول ڪئي، پر رمضان جي ستاهين جي رات نه، شعبان مهيني جي ستاهين جي رات منهنجي موت اچي. رمضان مهيني جي نه، پر شعبان جي رات جي ستاهين الله تعاليٰ منهنجي قبول ڪئي. پر هاڻي هڪڙي ڳالهه چوان ٿو، هي سومرا هوندا تنهن کي خبر، چوندي منهنجي موت ٿيندي، منهنجي ٻيلي جي ملي ڪونه نه ٿيندي، ٻارا ٿيندي جيڏا سنڀالي ڏيندا، هيڏا آسا حاجي حسن ماما ويٺو آهي. پوء ان کي پڇا ڪجي ته حسن ماما تنهن ڏينهن هيڏا ميڙو هو ڪوڪ ولي الله جو ايڏا ويا ٿي ته سائين آئون وڃان ٿو ميڙي تي برابر ويٺا هئا چي ابا تون وڃ ڀلي پر سانجهي جو ته اهو وري اچي ڀلا جپا ڏي لڳا توکي ماڻهو ڪوٺي نه اچي اي اسان جا حسن جا ماما عزيزان محترم هي ماڻهو نيڙو انهي ئي بوگس ڳالهه ڪوئي نه ڪراچي بوگس ڪوئي ڳالهه نه ڪراچي اڄ جو ٽيم اهڙو اچي ته ائين ائين واکاڻيو ٿا بڙا بڙائي نه ڪري بڙا نه ٻولي ٻول هيرا مک سي نا ڪهي ڪي لاک ميرا مول. هيري جي قيمت هئي ني هيرا پارک ڪري ويچاري ان ڪنڀار کي ڪونه خبر پئي ته هيري جي قيمت ڪونه هئي آهي نه هيرا پارک هئي ان کي خبر پئي اني قيمت پڻ ادا جي هيرا پارک کي پڻ هيري جي خبر نه هئي ته اتي هيرو رهي ڪونه ڪري اتي هيرو رهي ڪونه ڪري سمجهي ويا ته آئون چوان ٿو هو هيرو رهي ڪونه ڪري. هڪڙو ويچارو آٽار کڙي وارو گڏوڙي سي ڪنڀار هو سي کڻي روانو ٿيو ٿي ته ان کي خاطر جي منهن ڪڙا هيرو ڏئي ويو هاڻي ان کي خبر نه هئي ويچاري کي ته ڪان جو ٽوڪرو وجهي ڇڏي پنهنجي گڏوڙي جي ڪنڌ ۾. هيرا پارک ويٺو هو بازار ۾ ڏسي ڪڏهن ته هيرو ته لک روپين جو آهي لک روپين جو هيرو آهي بابا هي ڪهڙو آهي چي ڪان جو ٽوڪرو آهي اهڙي ڳالهه آهي چي ها چي وڪڻين ٿو چي بابا آئون ته ڏئي ڏيان مون کي ته لڌو آهي لڌو آهي مون کي. ڀي ڪي ڪوڙو ڏيندين تون؟ چي تون چئيسين ته هيرا پارک سمجهيو ڄاڻ هي ٻوجهي ته نه ٿو، ان کي ڄاڻ ٻه روپيا ڏيان. ان کي پارک کي خبر چي ڀي هي جيڪو آهي سي لک روپين جو آهي. چي ٻه روپيا ڏيان تون چيان بابا ٻه روپيا ڏين ته ڏي. ته هو ٻه روپيا ان کي ڏني ۽ هيرو ان جي هٿ ۾ مليو. هيرا پارک جي هٿ ۾ مليو نه هيرو تنهن تان هيرو ٺڪا ڏئي ۾ ٽٽي پيو. جڏهن ٽٽيو نه، تڏهن هن چين ته هي ڪهڙو حقيقت ۾ ٽٽي پيو هيرو ڪڇيو هو نادان، توکي ته خبر هئي ته آئون لک روپين جو هئي هن کي ته خبر هئي ته آئون يعني ان کي ڪانچو ٽوڪرو سمجهيو ٿي ۽ توکي ته خبر هئي لک روپين جو هئي پوء جڏهن تو منهنجي قيمت ٻه روپيا ڪئي ته تو وٽ وري ڪونه ڪئي آ ته هن پانچاڻي جي ملي ڪوڙا جنهن قيمت ڪئي آهي نه جنهن اسان جي مامائي کي ستايو هيو اها اسان کي مڙئي خبر آهي. اسان کي مڙئي خبر آهي. اي هي ته هيئن آهي، هي ته هيئن آهي. ڪنهن به ناهي ڪيو خاصو ڪم اسان جي مامائي جي ٻاري جي ملڪ لا. خدا جي قسم کڻي نه چوان ٿو. انهي به ڪم ڪري نه ڏيکاريو هيو جنهن جا نالا اڄ جيڪو آهي سي سج ۽ چندر واجي چمڪي ٿا. ڀلا آئون دعوي جي ساٿ چوان ٿو. اي جو ته هني کي آسرو نه ڏيو ياري کائي ويندا. اي هي نماز نه ٿو پڙهي. هي نه ٿو. ۽ ڏٺا تي ٻارلي ڀاڳ ڪي مجارا جي باغ ڪي نه تي ڏٺا. حاجي آصف جا ماما اسان جا هيڏانهن جيڪو آهي سي رواري وارا چوندا هوندا، وايور وارا چوندا هوندا هيڏانهن مڙئي هوندا. جمعي جي نماز هڪڙي وقت ۾ ملي قرآن ٽي جڳهه تي پڙهيا آهن. واري واري چون جي جمعي جو ڏينهن ته حاجي آصف جا ماما هيڏانهن اسان وٽ ئي نماز پڙهيا آهن. واير واري چيو ته آئين ڪونه ڳالهه ڪريو ٿا. هند ۾ ڇا؟ چي هند ۾ ته اسان به مسيت ۾ هئا. بس انهي جو حال اهڙو هوندو ته منهنجا معزز سامعين ڪرام، ڀٽائي رحمت الله عليه فرمائي ٿو ته صحبت ڪر ههڙي سين جي رک اندر ۾ اوچار، ابو ام عبداللطيف کي وتائي ڏيس واٽ، ڏيکاري نه ڏيک، ابو ام عبداللطيف کي وتائي ڏيس واٽ، ماڻهوئن جي ميدان ۾ گڏجي ڪري گوگاٽ، تن ۾ رکي دات ڪار صفت ڪيسر وڌاء. منهنجا معزز سامعين ڪرام، هاڻي جيڪو مفتي صاحب آن جي خدمت ۾ چيو ويو، انهي جي جيڪو آهي سي بيانات کي مٿي مختصر آن جي سامهين آئون خيالات ڏيان ٿو ته ڪيسر ڪشت ڪباب ڀٽائي صاحب چئي، ڪيسر ڪشت ڪباب ئي مرل مور نه کائي. اسان جا ماما شادي نه ڪيو، نه ڪيو بادشاह ۾ ماما شادي نه ڪيو، سائين ٿا ماما شادي نه ڪيو. ڪيسر ڪشت ڪباب ئي مرل مور نه کائي، سين سوئين لنگهڻون پڻ مور نه لکائي، جتي پير پائي تي مجال ناهي مروئن جي، جتي سين پڳو رکي نه اتي مرو اتارا ڪونه ڪريي. ته منهنجا معزز سامعين ڪرام، اي لکي هليا، اهڙا لکي هليا جي گام واري کي، پاڙي واري کي، جتي روئندا هئا انهي کي، اني ائين ته چوندا آهين پر اسان پن کي خبر نه پئي ته اسان جي مامائي جي مليو ڪو هي حقيقت آهي، نه ته اسين هيڏانهن هن زمين مٿي جو ڪوئي جا ڪنب آهن اني قبر هئي، انشاء الله العزيز اسان وٽ اهڙيون جڳهون هيون جيڪا اتي رکي ڏنيون. اسان پن به ڀلي وياسين، اسان کي به خبر نه پئي. منهنجا معزز سامعين ڪرام، ڀٽائي رحمت الله عليه فرمائي ٿو، جي ڀائي جوڳي ٿيان ته مري پوري مر، منهنجي تيرٿ، منهنجي تڪيا، منهنجي گرو جا گهر، منهنجي بابو، منهنجي بکيا، منهنجي ناراڻ سر، انهي جي ٻولي امر لڪا برن لوڪ ۾. جي ڀائي جوڳي ٿيان مري پوري مر، منهنجي تيرٿ، منهنجي تڪيا، منهنجي گرو جا گهر، منهنجي بابو، منهنجي بکيا، منهنجي ناراڻ سر، انهي جي ٻولي امر لڪا برن لوڪ ۾. عزيزان محترمي، هو لڪي لڪي نه هليا. مولانا صاحب حسين مولانا ويٺا آهن، انهي جي والده محترمه چيو ته هي جيڪو ڪپڙا، هي اسان جا ماما بادشاهه ميان. اي سائين ورسات ورسي ويٺي نه هي جيڪو آهي سي، هي مڙئي ڀڄيا نه آهن ڪو، چي مان آسي آسي جي وڏڙين جي دنيا مٿان آيا آهيون. وڏڙين جي دنيا مٿان آيا آهيون. ته منهنجا معزز سامعين ڪرام، ولي جي نشاني هي ويٺي الله تعالي جيڪو آهي سي الله جو مقبول ويٺو نه، ان جي زبان ۾ به خداوند تعالي اهڙو ڪلام رکي ٿو. اڃا پڻ اوهان جي خدمت ۾ مليو ڪرا اموڪ اهڙيون ڳالهيون هيون جن ميدان ۾ ڪري ڏيڻيون نه اسان جي ماما بادشاह ميان جي، سمجهي ويا؟ اهڙيون هيون اڃا، پر هي اسڪي آهي مڙئي اسڪي آ، توهان کي پاڻ جي نظر ۾ اچي هي اهڙو هوندو، پر اهڙو هوندو نه هو، ٺهي ويو ئي، سمجهي ويا؟ ته منهنجا معزز سامعين ڪرام، هي جيڪو اڄ جيڪي پڻ هتي حاضري ڏنا آيا، هندو با، مسلمان با، ايڏا جيڪي اسان جا ماما ويٺا آهن، هلون با ماما آيا آهي هينئر، نه ڏيپ با ماما ٻير وارا آيا آهن، ٻيا جيڪو مورجي ڀائي گڏوي آيا، ان جي علاوه جيڪي پڻ هيڏا آيا آهن، هن محفل جي ملي ڪرا دعوت مٿي، جاويد حسين جي دعوت مٿي، ان جو آئون شڪر گذار آهيان ته جاويد حسين جي طرف سان آئون مڙئي جو آڀاري ڪيم. اني هي جيڪو منڊپ ۽ ويچار ڪريو ته محبوب ڪي محفل ڪو محبوب سجاتے هين، آتے هين يهان وو هي جنهين سرڪار بلاتے هين. نه ته هي جيڪي خيرات آهي اني هي صدقو آهي منهنجا معزز سامعين ڪرام، هي ته نبي اڪرم صلي الله عليه وسلم مفتي صاحب جيڪو آهي سي هيڏو مڙي ٻوليا ته انهي تن جي گهر جي ڪمال ڪين هئي، هي الله جي رسول جي ڪمال آهي. انهي جي ڪمال نه هئي. هي ايترو مڙي ٻوليا ته سي هي الله جي رسول جي ڪمال آهي. نه هي حضور جي گهر جي ٽڪري جي خيرات آهي. اسين به ٽڪري جي خيرات کي ويٺا، مفتي به کي ويٺا، مولوي به کي ويٺا، مولانا به کي ويٺا، مڙئي منهنجي آقا محمد مصطفيٰ جي دروازي جي خيرات آهي. اني هو دروازو اهڙو آهي، اعليٰ حضرت چون ميري ڪريم سي گر قطرا ڪسي ني مانگا، ميري ڪريم سي گر قطرا ڪسي ني مانگا، دريا بها ديي هين در بي بها ديي. اعليٰ حضرت چون ٿا حضور جو دروازو آهي، ان تي قطرو نه منگ ڪڏهن. نادان قطرو مڱي ٿو، دريا مڱي ٿي ته مڱي جي جڳهه آهي. منهنجا معزز سامعين ڪرام، توهان ڀلي وڃو ته ڪي واندي جهڙي ڳالهه ناهي، نه ڪا ان جڳهه مٿي ويڃاجي، ان جڳهه مٿي قطرو نه مڱاجي، دريا مڱاجي. حضور جو گهر اهڙو آهي، حضور جو دروازو اهڙو آهي، منهنجي آقا محمد مصطفيٰ جي شان نرالي آهي. منهنجا معزز سامعين ڪرام، الله تعاليٰ قرآن مجيد ۾ فرمائي ٿو، يا ايها الذين آمنوا اتقوا الله وڪونوا مع الصادقين، اي ايمان وارا منهنجي ذات برا ڊڄو. ڊڄو، ڊڄو، ڊڄو نه پاڻ. جيڪي آهيو سا هم گهٽو. ڏٺو ماء پنهنجي ٻچي کي کاڌي جو سکائي، کاڌي جو سکائڻ جي خبر هئي. کاڌي جو سکائڻ گهٽو جهلي پنهنجي منهن جي اڳيان ۾ هي چئي اي هم گهٽو منهن ۾ ڏي. تون وات ڦاڙي منهنجي منهن ۾ اڇلي. پاڻ کي جيڪي آهيو سا هم گهٽو چئي ڪيڏانهن پاڻ ڊڄو نه. قرآن ته ائين چئي ٿو جي ڊڄو، ايترو ڊڄو جيترو عام تي ڊڄي جو حق آهي. اني وڪونوا مع الصادقين، اني پوء ڊڄو اوهان وٽ ايمان جي علامت هئي اني ڊڄي سگهندا آهيو خدا جي ذات مان ته سچي جي ساٿ ٿي وڃو. ڀٽائي چئي ٿو جي وي نه تنهين وٽ جي سچ نه سڃاڻن، عمل کي انڌ ڪري پاڻ هڻن پٽ، مور انهي وٽ مٽ جي پارک هو پارس جا. تنهنجي ايمان جي ترجوري کي ائين کولي وڃ جي جيڪو ايمان جا قدردان آهن انهي تي بي ايماني وٽ تنهنجي ايمان جي ترجوري کولي وڃ توکي فائدو ڪهڙو ٿيندو؟ ڪن به ماڻهن جون هل نه هتي بي ايماني وٽ. ته منهنجا معزز سامعين ڪرام بس حقيقت چي ملي ڪرا اسان جي ماما جي ڪرامت جي آئون چوان ٿو بڙا هيتريون ڪرامتون مفتي صاحبان جي خدمت ۾ چون بلڪل ائين سچيون ائين ته آئون چوان ٿو اسان جي ماما جي ڪرامت هي توهان جي نظر ۾ اچي ٿي هيتري ماڻهوء جو هجوم جم گهٽا ته هي هڪڙي اسان جي ماما جي ڪرامت آهي سمجهيا هيتري جيڪو آهي نه هجوم مڙي هيڏو هيڏا ماڻهو ڀيرا ٿيا آهن هي ڪرامت نه آهي اني جن جڳهه تي آيا نه اوهان کي خبر هوندي جو اسان جي ماما جي حسين شاهه جي قبر پر جيڪو آهي ٻيا جي مقام ۾ ذرا ميت دفناجي ته تي دفنانا هئا خبر هوندي آهي نه قبرستان ۾ هيڏا اني هاڻي هيور نهرو ٿا هي ڪرامت نه آهي ته آهي ٻيو ڪهڙو؟ هن کي ٻيو ڪهڙو چوندا؟ الله جي مخدوم کي الله جي مدد ٿئي ٿي. سمجهي وڃو ۽ اني جڏهن الله جي مخدوم کي الله جي مدد ٿئي ٿي ته ان ۾ جارا سڪي ڪلامت ٿئي ٿي نه ڪا ته آر خانو زنده باد ته آهي نه نه آر خانو زنده باد ٻوٽي ۾ وڃو ٻوٽي ۾ اسان جو نانا آهي الله شاهه ٻوٽي جي ملي ڪرا وڃو ان پڇا ڪريو ٻوٽا گام جي ملي ڪرا اني گدا جيڪو ٻوٽي وارو آيو هوندو ته ان کي خبر هوندي ته اسان جي نانا الله شاهه 40 ڏينهن هڪڙي ڀت مٿي جيڪو آهي سي چلو ڪاٽيو اني ان جڳهه مٿي سي جيڪو آهي سي زبردست جيڪو آهي سي مڪان بڻائي ڇڏيو آهي ٻوٽي واري ته هي معنيٰ جيڪو آهي سي آرخاني وارن جون نشانيون هئي اني آرخاني وارن جون جيڪو آهي سي ڪرامتون هئي پوء جيڪو آرخاني جي ملي ڪرا بيبا مان ستا آهي انهي جي قبر جي ملي ڪرا پر جيڪو آهي سي انهي جي پڻ جي ڪرامت آهي اوهان کي خبر هوندي جي انهي جو هڪڙو ڪڪڙ هو ڪڪڙ اني ان ڪڪڙ جو نالو هو ملير اني ملير سومري جي ملي ڪرا جيڪو آهي هدواڻي کائي ويو هدواڻي سومري جي ملي ڪرا ستواڻي ستواڻي سومرا ڪڪڙ کي کائي ويا مان ڪيڏانهن ته مريدي ۾ ويا هئا چيو منهنجي ڪڪڙ ملير جي نيار ڪجا ته هو چيو ڀئي ٺيڪ آهي ڀلي ۽ هو ويچار ڪيو ته مان اچي نه ٿيان ته ڪڪڙ ڪيڏانهن پنهنجي پيٽ ۾ رهندو کائي ويا آيا بيماما صاحب پهريون ته منهنجو ملير نه ٿو پڇي ڪرگار نه ڪيڏانهن ويو فقط ته مني کي اسان جو منهنجو ملير ڪڪڙ نه آهي ڪيڏانهن ويو مان ڪهڙي خبر انهي جي مڙئي کائي ويا آهيون سارا پيٽ ۾ ڪيڏانهن ڏسي ڪندا مولانا مفتي صاحب آنجي سامهون چون ٿي جو انهي جي نظر زمين تي وئي نه آسمان تي هلي نه لڳي نه چيو هيور نظر آئي ته ٻڌا معزز سامعين ڪرام چئو جو ڀلا سچي چئي ويو چئو سچي ته لڳا ڪرو ته سچي چئو نه ته آئون هڪل ڪنديسين ته جنهن جي پيٽ ۾ هوندي هو لاٿو ڏيندو ته مان اسان ناهي کاڌو. هڪل ڪيو ملير ملير ته جتي کاڌو انهي جي پيٽ ۾ ٻوٽيا ٻوٽي لات ڏني. پوء ته هاڻي آئون کي چاهه ڪي نه ٿي پر آن جي وس ۾ جارا هيڪڙو چريو روئندو چريو روئندو چريو چريا په اهڙا دنيا ۾ نه ڏٺا آئون اهڙا چريا چريا ته روئندا ماڻهو چريا پر چريا اهڙا جيڪو اهو جيڪو اڃا پر جيڪو آهي ان ڪيڏا نه ڪيڏا اهڙو آلو ڦيلو هوندو ڪيڏا پر سمجهي ويا هي اسان جي بيبا مان ناني مان ته آئون ئي چوان ٿو منهنجا معزز سامعين ڪرام جي آرخاڻي جي ته ڪمال وڏي آهي ۽ آرخاڻي جي ملي ڪرا انهي جو جيڪو قبو آهي هي بنيو آهي جيڪو قبو هي ويچارا ونجهان جي ملي ڪرا هڪڙو واڻي هو هي پٿر ڪڍائي ۽ بيبا مان کي چيو ته بي مان هي پٿر خاصو آهي ۽ انهي جو ڏاڍو مڱ هن واڻي کي چيو بي تون جيڪو پٿر آهي سي اسان کي ڏئي ڏي تون گهڻي تيترا پئسا ڏئي چي مان هو ايماندار ماڻهو هو، چي مان ائين ته نه ڏيان. چي تڏهن هڪڙو ڪم ڪر، هي پٿر تون چوڪيداري ڪج خالي، ته هي پٿر کڄي ڪري نه اسان جي هيڏا اڱڻ ۾ پڄي اچين ته پوء تون چي آئون ته پوء اچان به نه، پوء نه اچان، کڄي وڃي ته. چي تڏهن هاڻي هڪڙو ڪم خالي پٿر سڃا نه رک، ان مٿي چار ڄڻا ويڙهائين. چار ڄڻا ان واڻيء ويڙهائين، لوها واڻيء اني پٿر ئي ونجاڻ ۾ جانو کڄي آياسين آرخاڻي ۾ جنهن جي ملي قرآن بيبا مان جو قبو ڀريو آهي. سمجهي ويا ته هاڻي آئون ئي چوان ٿو ته جنهن جي نيائي اهڙي پچي وئي، سمجهيا، نيائي جنهن جي اهڙي پچيلي وئي، ان جي مثل قرآن ڀلا ڪهڙا رتن پچين. پاڻ نه سڃڻي سگهو. پنهنجي اک جو مادو اهڙو آهي جو پنهنجي اکين ۾ مثل قرآن ٻيون ڪئي ته خوماريون پيون آهن جي پاڻ نه سڃڻي سگهو. پر آئون ئي چوان ٿو جي الله جي بارگاهه ۾ جيترو ننڍو ٿي نه هلي نه بندو ئي ايترو خاصو آهي. جيترو ننڍو هلي. کلي اڻ هوند اشرافين کي ڪميڻو ڪري. ڪنهن جا ميلا لوڳڙا هئي، ڪنهن کي ڦاٽيلا لوڳڙا هئي، ڪنهن وٽ اڻ هوند هئي ته اهو سمجهي ته اي هن کي ڇڏو ڇڏو ۽ ايريا وڏي وڏو وڏو فنڪشن هوندو هن جڳهه مٿي ڪوئي فقير اچي ويندو ڪو اهڙو الله واري هستي ايندو لباس پاتا پيا هوندا اي هن کي ڪهڙا ته ڏئي ڏيو نه هڪڙو کائي ڏني لبو آئي ويٺيون اڙي لبو آئي ويٺي به تنهنجو دستڪ اونڌو ڪري ويٺو هي اهڙو آهي. ان کي لٻون ملائي ويٺيون پنهنجو ويساهه نه ڪر تون. هي لٻون وهن ٿيون اهڙي به ڳالهه آهي ته تنهنجو تخت اونڌو ڪري وڌو. معزز سامعين ڪرام! ۽ خود ڀٽائي صاحب چئي ٿو اشرافين کي ڪميڻو ڪري ڀاء بنڊ ڪٽنب قبيلو لڳو. اسان کي خبر پئي اسان جي ماما جي ويچارا اڻ هوند وارا هئا، غريب هئا، انهي وٽ ڪي نه هو. منهنجا معزز سامعين ڪرام، ۽ ها ڪي نه هو سي نه اسان جي نظر ۾ انهي وٽ ڪي نه هو، باقي انهي وٽ ته مالا مال. ننڍي علائقي جي ملڪ عمر واگهير جي هوٽل اڃا موجود آهي، عمر واگهير پڻ موجود آهي. چي بابا اچي ڪري ني بس ۾ ماما آرڊر ڪريي، عمر مڙي ڪي چانهه ڏئي ڏي. بابا وٽ پئسا ئي نهين. اري بابا تو وٽ پئسا مون وٽ هو هڪڙو آهي، تون چانهه مڙي ڪي ڏئي ڏين، مڙي ڪي چانهه ڏئي ڏين، پوء مانگڻي ڪريان. بابا پئسا نهين ميرو نهين چانهه. اري توکي ڪو شرم آهي، آئون تنهنجو اڃا پڻ ڏي مڙي ڪي ڏئي ڏي چانهه. ان واگهير چوندي جي آئون چانهه ڏني اني بابا ڪيڏا ويا. عيد ميلاد النبي جو هڪڙو چوڪ آهي ننڍي لائجي جي ملڪ آهي، هن جي هوٽل جي سامهون ڊائناسور وارو ايوارڊ ته ڀلي ويو آهي. اتي ان مٿي سي اڏا وڃي ڪري نڪتل، اڀي اڀي عمر تڏهن اچان ٿو، توکي پئسا کپن ٿا، اڀي اچان ٿو. وڃي ڪري رهي اتان آٽو ڏئي ۾ آيا ته رڳيون بيڪ جون چيڪ واريون نوٽون. عمريا ها ها کڻ ڪيترا کپين ٿا. هي ظاهر ۾ اڻ هوند پر هوند وارا هئا. ڀٽائي صاحب چئي ٿو جو اڻ هوند اشرافين کي ڪميڻو ڪري، ڀاء بنڊ ڪٽنب قبيلو ان کان ٿئيس پري، ته مفلسي ٿي مري ته ڪانڌي ٿئيس ڪو نه ڪو. نهريا ڀلا غريب جي جنازي ۾ پڻ ڪانڌي هو ڇا هوندا؟ ساهوڪار جو جنازو آهي جيڪو اهو ڀريل هوندو. ته منهنجا معزز سامعين ڪرام، آئون مڙئي جو مڙئي گامي واري جا مسلمان جيڪي منهنجا ڀاء آيا آهن ۽ اي جيڪو آهي سي ڪوئي نه راڄڪي ريتي ڪوئي ريتي ئي فنڪشن رکي ۾ نه آيا آهيو. اسان جي ماما جو حسين شاهه جو بنگلو بنيل هو آهي ۽ ان بنگلي جي خوشخبري جي ۾ جيڪو آهي جيڪي هتي آيا آهن ان اڄ جي محفل جي مولوي صاحب پڻ مولانا صاحب مفتي صاحب آيا آهن اي پڻ اسان ائين آيا آهيون سي پاڻ مڙئي ڀيڙا ٿيا آهيون ئي ڪوئي راڄڪي ريتي ان جو ڪوئي سروڪار ۽ ڪوئي تعلق نٿو رکي. راڄڪارن جي لحاظ مٿي ڪوئي پڻ ناهي ايڏا ڀيرا ڪري ۾ آيا. بس ثواب آهي، نياز آهي، کائي وڃو اني اسان جيڪو آهي سي اسان جو ماما آيا آهن انهي جي بارگاهه جي ۾ جيڪو آهي جيڪو آهي سي کائي وڃو هي لنگر آهي بس. لنگر ته حسين جو 40 90 قرب دا نالو جو حسين ہے پوء مرتبہ اسلام کا جس نے دوالا کر دیا، خون نے جس کے دو عالم میں اجالا کر دیا۔ عزیزان محترمین، حسين نالو جو اهڙو آهي نه، حسين نالو جو اهڙو آهي، گردن ڪپاڻي تي ظالم چئجي تنهنجي گردن ڪپا the ٿي حسين ته کليا کليا اڃا کلي ٿو تنهنجي گردن ڪپاجي ٿي ته گردن ڪپاجي ٿي الله جي بارگاهه ۾ شڪر، پر آئون فخر سان ڪپيان ٿو جي منهنجي گردن آن نالائقي اڳيان جهڪ ئي نه، نالائقي جي اڳيان جهڪ ئي نه. حسين جي نالي جي منهنجي قرائي تاثير آهي عزيزان محترمين. ته آئون ئي چوان ٿو ته هيڏا هي جيڪو فنڪشن نيور جيڪو ايترو هيڏو مڙي زبردست آهي، هي مفتي صاحب آيا آهن، انهي جو به ڪوئي راڄڪارڻ سان تعلق نه آهي ۽ هن فنڪشن جو به ڪوئي راڄڪارڻ سان سروڪار نه آهي. ۽ نياز خيجا اسين مڙيا جا آڀاري ڪيون ۽ آڀار مڃون ٿا جيڪو اڄ هن جڳهه مٿي آيا آهيوسي. باقي حقيقت چي مليو ڪرا پا مڙي هڪڙا آهيون. هڪڙي شاعر چين جي هندو ڪهي سو هم بڙي مسلمان ڪهي هم، ايڪ مد ڪي تو فاد هي، ڪون زياده ڪون ڪم، ڪون زياده ڪم ڪون ڪم ڪڀي ڪرنا نهين ڪجيا، ايڪ بجت هي رام تو دوجا رحيم سي رديا، ڪهي دين درويش سريتا بن سنڌو، سب ڪا صاحب ايڪ هي ايڪ هي مسلم هندو. هي فنڪشن ۾ اهڙو آهي ته ڪوئي پڻ نه آهي ان ۾ ته هي هندو آهي نه هي مسلمان آهي، بس اچو هي حسين شاهه جو لنگر آهي، علم جارا آن کي آمنتران ڏني ۾ آيو آهي، جيڪي پڻ آيا آهيو هندو مسلمان ڀاء، الله تعالي آ مڙئي جي روزي ۾ برڪت هجي، رزق ۾ روزي ۾ برڪت هجي. هندو ڀائي کي پنهنجي ڌرم مٿي معني ڌرم مٿي هوشيار رکي ۽ مسلمان کي پنهنجي مذهب مٿي هوشيار رکي، مذهبي اهل سنت مٿي هوشيار رکي. ته عزيزان محترمي اسين مڙئي شڪر گذار آهيون ۽ هن فنڪشن جا جيڪي آواري ڪئي ۽ فنڪشن کي بنائڻ وارو جيڪو منهنجو ڀاء جاويد حسين آهي، دعا ڪري جا الله تعالي ان جي 100 ورهين جي جماعت ڏي. پروردگار عالم ان جو نام ۽ ان کا نالو 100 گڻا وڌاري ۽ الله تعالي ان جي نام کي روشن ڪري. ٻيا اسان جا ڀاء جيڪي آل بيت رسول الله آيا آهن، هي منهنجي مٿي جا موڙ آهن، منهنجي سر جا تاج آهن ۽ اکين جا چشما آهن. آئون انهي مڙئي جو شڪر گذار آهيان، آئون انهي جو مڙئي جو آڀاري ڪيان، آئون انهي کي چاهتو جي بس اسان مٿي هڪڙي احسان ڪيا آهيان، ڀلائي ڪيا آهيان، جيڪو هن اسٽيج جا رونقدار ٿيا آهيو ۽ ائين اسان مٿي ڀلائي ڪيا آهيان، اسين آنجا پڻ جيڪو آهي سي شڪر گذار آهيون. اڄ اسان جا ڀاء آهيو، اسين آنجا ڀاء آهيون ۽ آل بيت رسول الله آهيو، هڪڙي پاء مڙي ڀاء آهيون. ته منهنجا معزز سامعين ڪرام، بس ايترو چئي ڪري نه ان جا مڙي چئي ڏنو هوسي ته مفتي صاحب چئي ڏنو آهي، سمجهي ويا. پر ايترو جيڪي چوان ٿو ۽ حقيقت ۾ يارا هي جيڪو چيز هو هي مفت نٿي ملي. پڇن سي پسند ڀٽائي صاحب تي جڏهن تڏهن هوت کي پڇن سي پسند. جڏهن تڏهن هوت کي، ڏوهين سي ڏسن اڱڻ آريچن جا. سخين جي سري ۾ رچيا پچيا ري، گهر نيري گرو جو ويراڳي اٿي وي، آخر ۾ يار اسماعيل ڇا چئي ناٿ کي نمي، سخين ڪي سمهي گرو جنهن جي گهٽ ۾. چي گرو جنهن جي گهٽ ۾ ٻيو ڪي نه ٻڌن، هنگلاج هلڻ جا پيا پنڌ پڇن، خوف رکي خطري تي دوني تي دمن، ستي پڻ سر سجن. ان جهڙي لفظ کي سڻو، ستي پڻ سر سجن. بنگلي وارن جا، ستي پڻ سر سجن سنياسين جي سخين جا. انهي جا ستا هوندا نه ته انهي جا جيڪو نالا هوندا سي جيرا هوندا، قبر ۾ هوندا ته انهي جا نالا جيرا هوندا. آئون ڇا ٿو چئي، الله جو مقبول ته ايترو جيرو آهي قبر ۾، ايترو جيرو آهي جنهن جي قبرستان مٿي اگر جيڪڏهن پکي اڏي ۾ ويهي ٿو ته ان کي خبر پئي ٿي جي منهنجي قبر مٿي پکي اڏي ۾ ويٺو. ايان سودي علماء ڪرام چيو هيو، ايان سودي خبر پئي ٿي جي جرڪلي آهي ڪه پاريلو آهي ڪه هولي آهي، ايان سودي خبر پئي ٿي جي نر آهي ڪه ماده آهي. ته آئون ئي ٿا چئون جي پاڻ مڙئي جيڪي اجماعي ۾ آيا آهيون اني خاصي مراد سي آيا آهيون، اسان جي ماما جي حسين شاهه جي نظر ڪنا پريا نه هونداسين. بس ايترو چئي اني آئون مڙئي جو آواري ڪئي آ اني ٺمري واسين جو ته آواري ڪئي آ، آجو باجو جا جيڪي گام آهن جنهن مجارا ان مجارا جيڪو اسين باغ گهڻو هيو، هي مائيڪي وارا، ڇني وارا، منڊپ وارا، جيڪي به مائي گهڻو هيو، باغ گهڻو هيو، مڙئي سنڀاريو هيو ماڻهوء کي. آئون مڙئي جو جاويد حسين طرف ٿي جيڪو اسين آئون آواري ڪئي آ. جاويد حسين منهنجو ڀاء آهي، حسين شاهه منهنجو ماما آهي، بادشاهه ميان منهنجو ماما آهي، حاجي عاصم شاهه منهنجو ماما آهي. جاويد حسين جا جيڪو اسين چاچا آهيون، وڏو باپا آهيون ۽ مڙئي جيڪو اسين گهراڻو جيڪو اسين ارکاڻي جو جي ته اسان آنجو مڙئي جو آواري ڪيون ۽ اسين آنجا شڪر گذار آهيون. بس ايترو چئي ڪري ۽ آئون منهنجو هاڻي آئون منهنجو ته خطاب ڪهڙو آهي ته منهنجا مڙئي مون ڀويان آهيو. بس وما علينا الا البلاغ واخر دعوانا ان الحمد لله رب العالمين. سبحان الله سبحان.